میگویند که در اکثر منطقه‌های کشور کالج‌های طبی فعالیت می‌کنند. و دوستان عزیز به شهر کلوب آمدیم تا از فعالیت کالج طبی شهر مذکور برای شما گفته باشیم. کالج طبی شهر کلوب سال 1953 تأسیس یافته است که آن وقت مکتب طبی شهر کلوب بود. بعدتر به آموزشگاه طبی شهر کلوب تبدیل یافت. و سال 1996 در زمان استقلالیت کالج مذکور به کالج طبی تبدیل یافته شد و کالج مذکور به نام یکی از سابقه‌داران ساحه طب عصب‌شناس رحمانزاده رحمت الله عزیز نامگذاری شده است، زیرا در همین سمت فعالیت خیلی پرثمر برده است. و دوستان عزیز در این سفر ما را همراه باشید، از فعالیت و شرایط کالج مذکور حتما آگاهی پیدا خواهید کرد. رفتیم. و دوستان عزیز در برنامه امروزه ما را معاون دیرکتور کالج مذکور اوید به تجربه آموزی جعفر رستم همراهی میکنند. سلام، شما خوب هستید؟ صورتتان خوب است. خب ما میخوایم که از فعالیت و شرایط فعلی این کالج معلومات پیدا کنیم. ما رو اول به کجا میبرید؟ از کجا شروع میکنید؟ اول خوش آمدین به کالج ما سیاحت خودمون را اول از آثارخانه کالج آغاز می‌کنیم. مرحمت. خب بفرمایید. آثارخانه مذکور را ما به نام یکی از پروفسوران مشهور تاجیکستان مرحوم رحمانزاده رحمت الله عزیز گذاشتیم و این کالج را به نام این پروفسور گذاشتیم. سال 2019 یکم اکتبر با قرار وکیلان مجلس خلقی ولایت ختلان نامگذاری شده است تحت رقم 700. آثارخانه مذکور را برای آن ما شدیم که در اینجا هم درس‌های از فن عصب‌شناسی که خود رحمانزاده در این ساحه به‌نهایت کارهای مهم را به انجام رسانده است. زیاده از 200 مقاله‌ها و کارهای علمی کتاب‌های خود را به انجام رسانیده است. مرحمت. دانشجویان اینجا درس می‌خوانند؟ دانشجوی ما در اینجا فن عصب‌شناسی می‌خوانند. خب مرحبا. من میخواستم که درباره این صنفخانه آثارخانه برای ما معلومات دهید، چون یک جای هست که مثلا به نام یکی از عصب‌شناسان بهترین تاجیکستان گذاشته شده است و همچنین دستاوردهای علمیشان هست. من فکر میکنم که همین گونه در داخل آثارخانه تحصیل کردن دانشجویان و آشنا شدن با همین دستاوردهای علمی ایشان برای دانشجویان یک انرژی دیگر میتید، آنها را دلگرم میکنه. شرایطی که فراهم آوردگی است برای هر یک جوان، این باعث افتخاری هر یک. خب میتوانیم با همون اشیاءها و اون عیانیت‌هایی که در اینجا گذاشته است آشنا شویم؟ البته. خب بفرمایید. چخیل که با ما شما معلوم است این اشیاءهایی که در اینجا آوردگی هستند، اینجا با همه اون چیزهایی که از استفاده می‌بردن خدای استاد عزیز بله در زندگی در کار فعالیتشون در کار فعالیتشون از همین چیزها استفاده می‌بردن. بله بله. در اینجا ما هم اون اسباب‌های روزگاری که و اسباب‌های کاری که در میز کاریشون استفاده می‌بردن استاد، این همه اون اسباب‌ها و اصول‌هایی که در اینجا وای می‌کنن. این کتاب‌های نوشته استاد هستند که در اینجا آوردگی هستند در موزه و در اینجا همون افتخارنامه‌ها، گرامات‌ها و سرتیفیکات‌هایی که در اینجا دستاوردهای علمی که دارد در اینجا برای مرز تماشای دانشجویان و استفاده می‌برند از همه این کتاب‌های درسیشون. و در چندین سیمپوزیوم‌های بین‌المللی اشتراک کردند. مقاله‌هاشون در چندین مثلا مجله‌های با نفوذ دنیا نیز به نشر رسیده است. بله. خب اینجا درس چگونه جریان میگیرن؟ خب در سیمفونی عصب‌شناسی و در این آثارخانه ما هم از عصب‌شناسی درس میگیم و از فن روانشناسی که برای دانشجویان به نهایت بگیم سیمفونی زیبا و وای هستن استفاده میبرن. همه اشیاءها و دیگر چیزهایی که هستن در اینجا وابسته به درس ما آوردگی هستند. تشکر زیاد به شما برار میخوام، وقت شما رو زیاد نمیگیرم. میتونید درستان ادامه دهید. خسته نباشید.
кафедраи мумоӣ соли 2017 таъсис ёфта шудааст. иборат аз 5 ҳуҷраи таълимӣ бошад. дар кафедра асосан фанҳои кори бемориҳои занона, бемориҳои мумоӣ ва солимии наслофарӣ гузаронида мешавад. خب بیاید برویم از سیمخانه و آگاه‌تر شویم از اینجا. марҳамат ба симхона ворид мешавад. محمد شما بفرمایید. дар ин симхона маълима юсупова ҷамила дарс мегӯянд. марҳамат, шинос шавед. سلام. شما خوب هستید؟ براتون خوبه؟ عموما در این سیمخانه دانشجویان چی می‌آموزند؟ چی اسباب‌ها هستند و عموما درسشون چگونه جریان می‌گیرد؟ дар муассисаи давлатии таълимии коллеҷи тиббии шаҳри Кӯлоб ба номи Раҳмонзода Раҳматулло Азиз дар факултети кори момодоягӣ 3 симхонаи симулятсионӣ мавҷуд аст, ки мо ба донишҷӯён яъне бо мулияшҳо сару кор гирифтан барои ки онҳо дар оянда рафта яъне аллакай бо занон کار کرده توانم. درس ها چگونه جریان میگیرد؟ اینجا چی کارها میکنید عموما و امروز چی درس داریم؟ ما امروز درس فیزیولوژی حامله‌داری رو درس داریم که با دانشجویان یعنی پایدارشوی باردارشوی رو با آنها می‌آموزانیم و چگونه سرشوی حیاتی نو رو در ارگانیسم زن گفته میدیم. خب اونها 4 سال میخوانند اینجا؟ بله 4 سال میخوانند. 4 سال در همین کافدرا میخوانند. 4 سال در این کافدرا میخوانند. نو بسته یعنی در این کافدرا بودنشون آنها یعنی به بیمارخانه ها رفته یعنی تجربه آموزی میکنند. تجربه آموزی میگذارند. در بیمارخانه هایی که عموما در همین شهر کولاب هستند. در شهر کولاب هستند و در آنجا هم یعنی معلمان باید به دانشجویان درس میگن و با بیماران سر و کار گرفتن رو اساساً از کدام کورس آنها به تجربه آموزی جلب میشن؟ اساساً از 3 از 3-4 یعنی 2 سال اخیر رو آنها با تجربه آموزی 2 سال اول عملی میآموزند همه چی رو بعد میرن در تجربه. حالا اینجا کورس های چندم هست؟ حالا اینجا کورس های 4 قرار دارم. خسته نباشید، ما به شما برار میخوایم، نمیخوایم که زیاد خلال رسونیم، دستتون رو ادامه بدید. خب تشکر. مرکزی تعلیمی طبابتی استоматологияи коллеҷ қарор дорем. дар инҷа асосан донишҷӯёни курсҳои болои кори дандонсозӣ ва табобати дандон дарсҳои амалии худро мегузаронанд. дар инҷа маълимаи бо таҷриба Назарзода Гулҷамол ба онҳо дарс мегӯянд ва корҳои амалиро ба онҳо амалан нишон медиҳанд. беморонро низ мо қабул мекунем, барое ки маркази мо ҳам барои таълими лексионӣ ва таълими амалӣ равона карда шудааст. тамоми шароити ҳамаи асбобҳое ки барои корҳо табобати дандон лозим аст дар ин ҷо муҳайё мебошанд. در این اختصاص چند سال میخوانند؟ در این اختصاص 3 سال میخوانند. دانشجویان 3 دانشجویان سال. 3 سال متخصص میشن. متخصصی ورزیدنشان. با غیر از آن آنها در استоматологияи شهری و ولایتی شهر کولاب آنها برکلا و عموما در مدت 3 سال الکی نازکی‌های همین نازکی‌های کار رو من از خود کردم متخصصی چی درس جریان دارد اینجا؟ табобати дандон. табобати дандон. خب یعنی چگونه؟ یعنی табобат кардани дандон. از خونو گرفتگی و این چیزا. بله. گیه‌نای دندون باید رعایت کردن در کار. در یک روز اقلاً 2 بار شستن دندان ها، تازه کردن دهان، دائم تازه نگاه داشتن دهان. برای یا با چیو هستن که چکه کردن در کارو
моеҳои махсус аст. моеҳои махсус ҳастанд. имрӯз ҳамин масъалаи бемории дандон зиёд аст дар минтақа, умуман чӣ гуна аст? зиёд аст, бисёр ҳам ин аз норасоиҳои витаминҳо мешавад, ай норасоиҳои микроэлементҳо мешавад, калсий намерасад дар организми одамо, хусусан дар занҳо, духтарҳо бисёр дида мешавад. бале, ташаккур зиёд ба шумо барор мехоҳам. ба шумо низ муваффақ бошед, коратонро идома диҳед. бифармоед. дар маҷмӯъ дар коллеж 3530 нафар донишҷӯ таҳсил мекунанд. дар як баст? дар се баст мо Дар се баст. асосан мо баъдан дар коллеж 7 ихтисос ва 17 кафедра вуҷуд дорад. ҳаман ба озмоишгоҳи лабораторӣ мо хуб, марҳамат, шумо бифармоед. мо дар озмоишгоҳи лаборатории коллеж қарор дорем. асосан озмоишгоҳи лабораторӣ барои тайёр кардани мутахассисони ихтисоси кори лабораторӣ хизмат мерасонанд. аслан корҳои лабораторӣ аз ҷумла санҷиши хун, санҷиши пешоб, санҷиши қанд, биохимияи хун ва дигар намуди санҷишҳои лабораторӣ дар ин озмоишгоҳ гузаронида мешаванд. дар инҷа се мутахассиси пуртаҷриба фаъолият доранд, дарс мегӯянд ва баъзе санҷишҳоро онҳо дар худи бемористонаҳо мегузаронанд. хуб, ва инҷо асбобҳои мухталиф ҳаст, бояд ҳама инро кор кардан бо ҳама инро аз худ кунанд. ҳатман, барое ки ҳар як санҷишҳое ки мегузаронанд барои ташхис ва табобати беморон аҳамияти бузург дорад. барои ҳамин мо барои таҳлилҳое ки бисёр дақиқ боша сайру кӯшиш мекунем. бале, ман мегӯям ки яке аз муҳимтарин кор аввал санҷиш аст. вақте ки санҷиши дуруст анҷом дода шуд, ҳангоми табобат масалан духтур ба иштибоҳ роҳ намедиҳад. ҳамин тавр аст. метавонед барои мо шаҳр диҳед ки инҷо чӣ гуна масалан асбобҳо ҳаст ва бо ин асбобҳо чӣ гуна кор мекунанд ва кадом зинаҳоро барои омӯзиш мекунанд? дар таҳлилгоҳи мо асбоб асос барои мо микроскоп, центрофуга барои мо дар кор ҳаст. чизҳое ки мо ба онҳо сар кор мегирем, мисол ҳаст пипетка ҳастай. хунро мо ҳамин гуна санҷида метавонем. хуни плюса дорем, минуса дорем, резус манфӣ дорем. мо обои муқаттар мегирем. дар ҳамино мо санҷиши лабораторӣ мекунем ки чанд сол ино омӯзиш мегузаронанд? ино 3 сол. таҳлили асос лаборант мекунад, таҳлилгар мекунад. дар вақте ки агар таҳлилгар хато кунад, аниқ аст ки ба бемор тавсияи нодуруст медиҳад. бояд ки мо чӣ қадар дар таҳлилгоҳ бо диққат бошем, бо сабр бошем, ҷиддӣ бошем ки яъне ки таҳлили мо бояд ки аниқу дақиқ барояд. ташаккури зиёд ба шумо барор мехоҳам. раҳмат. хуб, метавонед дарстонро идома диҳед. айни ҳол се бино ҳаст дар се бинои таълимӣ дар коллеҷи мо вуҷуд дорад ва хобгоҳ, як хобгоҳ. донишҷӯён аз кадом минтақаҳои тоҷикистон инҷо таҳсил мекунанд? донишҷӯёи мо аслан аз минтақаҳои вилояти хатлон ҳастанд. донишҷӯён боз аз минтақаҳои помир, вилояти суғ, инҷо барои таҳсил душанбе ва дигар минтақаҳои ҷумҳурӣ, қариб аз ҳамаи минтақаҳои ҷумҳурии тоҷикистон дар мо таҳсил мекунем. як китобхона аст, ворид мешавед? хуб, чанд ҳазор китоб доред инҷо? дар китобхонаи мо 22 000 китоб мавҷуд аст. аксари китобҳои фаннии тахассусӣ мебошанд ва ба ғайр аз ин мо китобхонаи электронӣ дорем ки адади онҳо ба 15 000 мерасад. хуб, инҷо донишҷӯён барои чӣ тайёр мешаванд? барои озмунҳои ҷумҳуриявӣ? инҷо аслан донишҷӯёи мо ба озмунҳои ҷумҳуриявӣ фуруғи субҳи доноӣ китоб аст, илм фуруғи маърифат, тоҷикон
оинаи таърихи миллат мебошанд, тайёрӣ мебуданд. Бисёри онҳо аллакай якум даври ғолиби даври якум шиданд дар коллеҷ ва онҳо бо тайёриҳои худро ба озмунҳо дар сатҳи дигари вилоятӣ ва ҷумҳурӣ тайёрӣ мебинанд. خب و اینجا حتی نفرانی هستن که تا دوره جمهوری راه خط گرفتن. аллакай ҳастанд донишҷӯён. خب کی است اینجا شما با فکرم هستید؟ خب از کدام نامیناسیون شما در آزمون اشتراک کردید؟ من از روی نامیناسیون ادبیات کلاسیک اشتراک کردم. در ولایت جای چندم رو گرفتید؟ در دوره ولایتی سزاواری جای دوم گردیدم. در جمهوری؟ در جمهوری راه خط گرفتید فقط. خب و این سالیز آمادگی می‌بینید؟ البته امسال هم تیاری جدی ایستادم و از روی نظامنامه آزمون خود را به دوره نهایی شهری علاقه در کالج برگزار شد دوره اول. به دوره شهری آماده ایستادم. بله و کی کمک می‌کنند به شما در اینجا؟ البته به من در این آزمون آموزگارانی کتابخانه و همچنین استادی من استاد فیضی اشور مرا برای این آزمون آماده میکنند. کدام اختصاص میخواهید شما؟ من اختصاصی کاری همشیرگی تحصیل کردم. در کرسی سیوم. کرسی سیوم. یعنی اون نفری که ادبیات رو دوست می‌دارد و بیشتر شعر میخواند، ادبیات میخواند، چقدر برای او همین برای کارش، برای حرفه‌ای شدنش، برای مناسبت با بیماران کمک میکنند؟ به فکر شما؟ کتاب برای همگان این یک راهبلد در زندگی می باشد. شخصی که رو به کتاب می آورد جهانبینیش، فکرانیش دیگرگون می شود، سخنرانی و طرز بیان سخن برای او دیگرگون می شود. چگونه که ما همشیره های آینده تیپ هستیم، باید ما پیش از همه یعنی تبابت اولی ما نسبت به بیماران این سخنی شیرین و سخنی خوب است. بله آفرین، خسته نباشید. کدام ادبیات را این شب روز مطالعه دارید؟ من عین حال کتاب‌های نثری را مطالعه کرده ایستادم. یعنی از قبیل سمک عیار، 1001 شب، جامع الحکایات و ادبیات پهلوی، یادگار زریران، درخت اسوریک و دیگر کتاب‌ها را مطالعه کرده ایستادم. بله تشکر زیاد به شما برار می‌خوایم. خسته نباشید. خب و شما نیز اشتراکچی آزمون هستید؟ آزمون فروغ صبح دانایی. من بدیلا پروانه اشتراکچی آزمون فروغ صبح دانایی در دوره جمهوری میباشم. در ولایتی جای چندم اشغال کرده؟ در ولایتی جای افتخاری را سزاوار گردیدم. و راه خط گرفتید؟ راه خط گرفتم. چند سال از در این آزمون اشتراک میکنید؟ طول 3 سال است که من همین آزمون را تیاری دیده ایستادم. از نظمی داستان‌های ابوالقاسم فردوسی تیاری دیده ایستادم. در کدام اختصاص میخواهید شما؟ اختصاصی کاری همشیرگی. کاری همشیرگی. بله. در کرسی؟ در کرسی سیوم. آفرین، خسته نباشید. من به شما برار میخواهم. و دوستان عزیز برنامه را ادامه میدهیم. از قسم‌های دیگری کالج دیدن میکنیم و میبینیم که چگونه شرایط دارد. رفتیم. اینجا چه صنفخانه است؟ اینجا مرکز آموزشی ملکه‌های عملی میباشد. در این مرکز تمام دانشجوی کالج تحصیل میکنند و اصلا اینجا کارهای عملی یعنی اسقط کردن همه اون ملکه‌ها و نوزکی‌های کار همشیرگی به مانند معیارهایی هستند که برای تشخیص و حالت عمومی بیمار را معین کردن. یعنی حالت ابتدایی برای سنجش فشار خون، به مانند سنجیدن نبض، مقدار نفس کشی، قد، وزن و بعضی باز عملهای دیگر با مانند گذراندن بعضی دستعمل‌ها، با مانند گذراندن داروها، شستن معده،
حقوق‌گزارانی و امثال اینها. یعنی کارهای ابتدایی یک کارهای یاریهای ابتدایی. اولینی برای بیمارانی که مثلا در راه و در یگان یاری حالت‌های اولین حتما من همه این منیکین ها و مولیش‌های هستند برای دانشجویان و معلمان برای گذاشتن درس‌های عملی خدمت میکنند. اینجا چند صنفخانه است وابسته به همین مرکز دارای 3 صنفخانه میباشد و تمام تجهیزات‌های حاضر از زمان قدیم مجهز میباشد. جهاز میباشه. یعنی تمام دانشجویان باید حتما همین قاعده ها رو از خود کنند. از خود کنم به این من فکر میکنم که همشیره طب یا طبیب شدن ناممکن امکان است. نداره. این ناممکن است. عموما همه کورس ها را فرا میگیرند در این مرکز. حالا میشه و ممکن که اینجا چیکار کرده ایستادن؟ کدام حالت؟ دانشجویان برای معاین کردن فشار خون در بیمار نبض و فشار خون رو معاین کرده است. در مانیکین ها میکنند و میشود در شخص هایی که مثلا واقعا حتما این یکدیگر رو میسنجند. بغیر از این باز ما تنومترها میگیم. تنومترهایی باز سنجشی هستند که ما آنها رو برای نشان دادن آنها استفاده میبریم. من با دانشجویان و کلی کارمندان کالج برار میخوام واقعا در سفر این موزه در سیاحت این موزه که ما با کالج داشتیم از دستاوردها از همین پیشرفت‌ها و از تجهیزات نو زمانوی کالج آگاهی پیدا کردیم و باور داریم که اینها طبیبان موفق آینده میشوند برای سالمی جامعه تلاش میکنند. سلامت باشید. خسته نباشید. میگویند که سالمی جامعه در دست طبیبان است و اینجا طبیبان آینده تحصیل میکنند در نزد متخصصان ورزیده. باور داریم که با سر بلند اینجا رو ختم می نمایند و بهر سالمی جامعه بهر ملت خدمت میکنند. دوستان عزیز ما برای شما کالج طبی شهر کلوب رو معرفی کردیم. برنامه میگویند که بود تا دیدار دیگر خیر.